पहचान फरमा लेना। ए मुकाम आलीशान अल्लाह मालिकुल अल्लाम जुल जलाल वल इकराम दीप रहमत किताब दा छबिया सपारा सपारे दा रुकू तेरवा सूरत दा नाम सूरह हुजरात सूरत दा रुकू पहला अल्लाह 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 वालो इस सूरत नो मेरे और तुआडे खालिक ओ मालिक ने मेरे और तुआडे पीर ओ मुर्शिद आमना दे लाल पैकरे हुस्नो जमाल साहिबे शर्फ कमाल और सारी कायनात दे सरदार जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जाते गिरामी ते मदीना मुनव्वरा च नाजिल फरमाए। इस सूरत दे इस मुकामे जी शान दे अंदर अल्लाह अजीम बरतर ने इम्तिहान लैन दा तज़किरा फरमाया। लफ्ज़े इम्तिहान जिस वक्त मेरे सामने आया तो जहन दे अंदर चार पांच सवाल पैदा
रब ने इम्तिहान लिया ते किन्ना ताले बिलमा दे। नंबर दो के जिन्ना ताले बिलमा दा रब ने इम्तिहान लिया वो केड़े मदरसे दे ताले बिल रब्बा जेड़े मदरसे दे ताले बिलमा दा तू इम्तिहान लिया तो मदरसे दा नां की ये ते शहर केड़े विच। नंबर तीन एक होर सवाल पैदा होया कि जिन्ना ताले बिलमा नू पढ़ाण वाला केड़ा इन्ना मुतअल्लिमीन दा मुदर्रिस ते मुअल्लिम केड़ा। और फिर एक होर सवाल पैदा होया कि रब्बा तू जो इम्तिहान लिया ते केड़िया किताबा इन्ना पढ़िया जिन्ना दा तू इम्तिहान लिया। इस मदरसे दे ताले बिलमा ने निसाब केड़ा पढ़िया केड़िया केड़िया किताबा इन्ना पढ़िया। अल्लाह ए चार सवाल ते पंजवा सवाल एक होर पैदा होया कि रब्बा तू जो इम्तिहान लिया ते दस फिर के ताले बिलम पास होए के फेल होए। लाओ ये पांच सवाल ने जिन्ना दा जवाब मैं आज दे खुतबे जुमा च दे। सब तो पहला सवाल ये वे कि मेरे रब ने जेड़ा इम्तिहान लिया वो मदरसा केड़ा केड़े शहर विच। परवाने हो कुरान दियो ते मुस्तफा दियो लाडले हो ओ मदरसे दा नाए बैतुल्लाह ते शहर दा नाए मक्का ते दूसरा जेड़ा मदरसा कैम कीता ओ दा नाए जामिया मुहम्मदिया ते शहर दा नाए मदीना मुनव्वरा। ओ असहाबे सुफा और जामिया मुहम्मदिया के अंदर दाखिल होए ने एक चबूतरे ते सौ रहिंदे ने ते पढ़ते रहिंदे ने। इन्हां शहरां दा तारफ करावा मदरसे दा करावा। अल्लाह फरमांदे ने वती व जैतून व तूर सीनीन وَهَذَا الْبَلَدِ الْأَمِينِ। دیکھو رب اونا شہراں دیاں قسماں چکدا ہے جنہ شہراں وچ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس مدرسے دا اجرا کیتا۔ एक होर मुकाम नोट कर अल्लाह फरमांदे ने लाओ किसे मुंह दे हाजल बलद वंत हिलो दे हाजल बलद। अजे नहीं समझ आई मुकम्मल तारफ करावा आवाज आउंदी है इन्ना अव्वल बैतिन मुबारक आया तुम दही ना तुम مقام ابراہیم من دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔
सब तो पहला घर होए जेड़ा मक्का मुअज्जमत बनाया गया लल्लजी बेबकता ओ कर ओ मदरसा जेड़ा मक्के शहर विच बनाया गया मुबारक बड़िया बरकत वाला वाहो दल आलमी ओ वही मदरसा ओ वही चश्मे फैज के जिस चश्मे विचो फैज दाम ए दरिया फैज दिया नहरा फुटिया ने ओना सारी कायनात नू सिराब करके वखा दिता मेरे भाई मेरे बरादर ए शहर नहीं ते ए मदरसा ही अल्लाह अल्लाह रब्बाए कामों की वाले तेरे कुरान दे परवाने हुण ए पुछ दे ने मदरसे दा ते जामिया दा सानू पता लग गया इस मदरसे दा मुअल्लिम ते मुअत्तबिम केड़ा हुण आवाज आउंदी है फरमाया लकद मन अल्लाह अलल मुअमिनीन इज बाग़सफीहिम रसूलन मिन अन्फुसिहिम यतलू अलैहिम आयातिही وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ مدرس دی معلم دی پہچان کرائی جا رہی ہے وایو علمو قرآن وے قرآن دی زیارت کر وایو علمو ہم الکتاب والحکمہ او کائناتی او لوگو اس مدرسے وچ جیڑا میں پڑھان واسطے پیجے ہے جیڑا معلم آزم بنا کے پیجے ہے وایو علمو ہم الکتاب والحکمہ وایو زکیم جیڑا مزکیت جیڑا معلم میں پیجے ہے او دی تعریفے وے او دی معرفتے وے او دی پہچانے وے او دی قوائفے وے اجے نہیں ہو سمجھیا اے ذرا نوٹ کر لے او کیڑا معلم آیا ہے اے او معلم آیا ہے جیدے واسطے دو نبی پہ دعاواں کر دینے ربنا وابغث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم اِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ ذرا غور فرما لو وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ اے آئے تے انہاں نوں تعلیم دے وے انہاں نوں آ کے پڑھاوے اے ہن ہور ایک جڑا سوال پیدا ہویا تے کی آ کے پڑھائے کتاباں کیڑیاں پڑھائے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ اس مدرسے دے نصاب وچ دو کتاباں نے یُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ ایک اللہ دا قرآن ہے ایک پیغمبر دا فرمان ہے دو کتاباں وایو علمہم الکتاب والحکمت ایک اللہ دا کلام ہے ایک پیغمبر دی حدیث ہے یہ دو کتاباں پڑھان واسطے آیا ہے او معلم صدقے جاواں کیڑی کتاب اجے نہیں ہو سمجھیا آواز آندی ہے یاسین والقرآن الحکیم آوے ادھر دیکھے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم
अजय नहीं जे समझ आई उस किताब दी इंज समझ लो आवाज आंदी है तबारक अल्लाजी नज़ल अल फुरकान अला अब्दही तबारक अल्लाजी नज़ल अल फुरकान अला अब्दही लियकून लिल आलमीन नज़ीरा अल्लाह कुरान दे नूर नाल इन्हां सारयां दे सीने मुनव्वर फरमा अल्लाह कुरान दी खुशबू नाल इन्हां तमाम दे दिमाग मुअत्तर फरमा अजे समझ नहीं दी आई ते मैं समझावा वो केड़ा निसाब है ते केड़ी किताब है जिन्हों वो पढ़ान आया ते उन्हें ताले बिरमा ने जिन्हों पढ़िया अलिफ लाम मीम ज़ालिकल किताब ला रईब हुदल लिल्मुत्तकीन कहो सुभान सुभान देखिए कुरान दे दरिया बहरे ने और समुंदर मौज जनते तलातम खेज ने आई किताब जिन्नू पढ़ान वाला मेरा मुस्तफा है जिन्नू पढ़ने वाले मुस्तफा दे सहाबा दी जमात है अलिफ लाम मीम ज़ालिकल किताब ला रईब फीह हुदल लिल्मुत्तकीन الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون الذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون तारे बिलम ने आ किताबी आ निसाबी अल्लाह ये सीधे सदे ते पिंडा दे रहन वाले लोग ने इन्हां नू अजे कोई इन्नी समझ नहीं आई ये मुतालबा करदे ने कि सानू मुअल्लिम दा नाम ही दस ते ताले बिलमां दी सही सही सानू जरा पहचान करा ले सुन लो मुअल्लिम केड़ा जे ते ताले बिलम केड़े जे आवाज आउंदी है मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فأعزر فاستغلظ فاستوى على سوقه يعجب الزرع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما लाजी हुण ते वज़ाहतां ही हो गईआं ने मुअल्लिम दे नां दा ही पता लग गया आवाज़ आउंदी है मुहम्मदुर रसूलुल्लाह मुहम्मद अल्लाह दे रसूल सल्लल्लाहु
علیہ وسلم والذین معاہ دیکھو پڑھن والے کیڑے نے آنے والذین طالب علم دے والذین معاہ اشداء علی الکفار کافران تے بڑے سخت نے والذین معاہ او لوگ جڑے ایدے ساتھی نے جڑے اس معلم دے طالب علم میں جڑے اس مدرسے دے تلام دا میں اشداء علی الکفار رحم آؤ بینا ہم او کافران تے بڑے سخت نے آپس دے وچ بڑے نرم نے او ندیاں صفتاں کی نے فرمایا تراؤں رکام سجدم تو وینا اے اور رکوواں چ کھلوتے نے سجدیاں چ ڈگے نے او نبی دے صحابہ دیاں تعریفاں تے علامتاں قرآن تے رحمان بیان کر رہا ہے تراؤں رکام سجدم جب تاؤں فضلم من اللہ و رضوانا فرمایا اور رکو سجدیاں چ دن رات گزار دینے تے کیے یب تغون فضلا من اللہ و رضوانا او اللہ دا فضل تلاش کر دینے و رضوانا تے خدا دی رضا مندی تلاش کر دینے و رضوانا اونا دی کوششے وے کہ رب ساڑے تے راضی ہو جائے اگے اللہ کی فرما دینے صدقے جاواں ذرا تیان نوٹ کر لیا جے اللہ فرماندے نے ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل انہاں دے تذکرے تے چرچے نرے قرآن وچ ہی نہیں نبی دے صحابہ دے چرچے نرے قرآن وچ ہی نہیں بلکہ ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل انہاں دے تذکرے تے چرچے تورات وچ وی نے انہاں دے تذکرے چرچے انجیل وچ وی نے انہاں دے تذکرے پہلیاں کتاباں وچ وی نے کہ ایک محمد آئے گا صلی اللہ علیہ وسلم او لوگ قدوسیاں دی جماعت ملے گی او دس ہزار قدوسیاں دی جماعت لے کے مدینے و مکے وچ آئے گا مکے نو فتح کر لے گا تورات وچ وی لکھیا ہے انجیل وچ وی لکھیا ہے اور میں قربان جاواں اپنے پیغمبر دے صحابہ دی شان تے عظمت جنہاں دے تذکرے تے چرچے تورات وچ وی نے انجیل وچ وی نے قرآن وچ وی نے او یا دوستا میں رب دا واسطہ دے کے تیرے کولو جواب لینا چاہنا وا کہ تو اپنے سینے وچوں تے صدیق دی محبت کڈ سکنا ہے اے اپنے سینے وچوں فاروق دا پیار کڈ سکنا ہے اپنے ایمان والے وچوں صدیق دی محبت کڈ سکنا ہے اپنے گھر وچوں کڈ سکنا ہے لیکن کعبہ دے رب دی قسم ہے صدیق تے فاروق تے عثمان دی عظمت نہ کوئی قرآن چوں کڈ سکدا ہے نہ تورات چوں کڈ سکدا ہے نہ انجیل چوں کڈ سکدا ہے او نہ اہل حدیثاں دے سینے چوں کڈ سکدا ہے کتھوں کتھوں کڈو کوئی ایمان دلال اینا کتابا وچوں صحابہ دی عظمت بولو مٹا سکدا ذالک مثلہم فی التوراۃ قرآن قرآن ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل اگر اپنے کو باپ دا ہے تے انہاں کتاباں چوں انہاں دے تذکرے کڈ کے وکھا اجے نہیں سمجھے آو میں سمجھاواں ہن رب کولوں پچھنا ہے ساڈیا ربا مالکا مدرسے دا پتہ لگ گیا طالب علماں دی وی سمجھ آ گئی مدرس تے معلم دی وی سمجھ آئی جیڑیاں انہاں کتاباں پڑھیاں او دی وی سمجھ آئی ربا ہن اے اساں پتہ کرنا ہے
کہ امتحان کنے لیا ہے؟ لا پروانے ذرا دھیان فرمایا دے امتحان کنے لیا ہے؟ اور جڈا مدرسہ آلہ ہوندا ہے ممتحن بھی اڈا ہی آلہ ہوندا ہے۔ جس معیار دے طالب علم ہوندے نے اسے معیار دا ممتحن ہوندا ہے۔ نہیں سمجھے پرائمری سکول دے بچیاں دا امتحان لینا ہوئے نا تے ماسٹر آپ ہی لے لیندا پڑھان والے، مڈل سکول دے طالب علم دا امتحان لینا آندنے ضلعے وچوں پرچا بنوا لو کسے کول، ہائی سکول دے طالب علم دا امتحان لینا میٹرک دے طالب علم دا، تے پھر آندنے ڈویژن وچوں پرچا بن کے آئے، تے جے یونیورسٹی دے طالب علم دا امتحان لینا آندے نے مرکز وچوں پرچا بن کے آئے۔ اور میں صدقے جاواں تیرے پرائمری سکول، تیرے مڈل سکول، تیرے ہائی سکول، تیرے کالج، تیریاں یونیورسٹیاں دے پرچے بنان والے او تے معیار دے مطابق نے۔ ایک عام مدرسہ جیڑا مکے تے مدینے وچ، اور اے طالب علم نے جیڑے میرے محمد دے فیض یافتہ نے، او چونکہ مدرسہ بڑا پڑھان والا بڑا، نصاب بڑا، طالب علم بڑا، اللہ نے اس واسطے امتحان لیا تے خدا نے خود آپ لیا۔ رب امتحان لے رہے ہیں، کتنے لکھے قرآن چ لکھے آواز آتی ہے ان الذين يغزون اصواتهم عند رسول الله، سبحان اللہ، ان الذين يغزون اصواتهم عند رسول الله اولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة واجر عظیم۔ ہن ترجمہ سن لو، اللہ فرماندے نے لوگ جڑیاں اپنے آوازاں نوں نبی دے سامنے نیویاں رکھدے نے انہاں دے دلاں دا اللہ امتحان لیا ہے، امتحان اللہ قلوبہم للتقوا، اللہ فرماندے نے انہاں دے دلاں دا میں امتحان لیا ہے تقوی واسطے، پرہیزگاری واسطے۔ ربا ہن اے پچھدے نے تو جو امتحان لیا تے رزلٹ کی نکلیا، یہ پاس ہوئے کہ فیل ہوئے؟ فرمایا اللہم مغفرت و اجر عظیم۔ لو جی نال ہی رزلٹ اللہ نے آؤٹ کر دیتا ہے، اللہم مغفرت۔ قرآن سنیا کرو، اللہ تعالیٰ قرآن دا پیار تے محبت نصیب فرما، اللہ تعالیٰ نبی دے صحابہ دا ساتھی تے سنگی بنا دے، اللہ تعالیٰ نبی دے یاراں دا سچا یار بنا دے۔ اور ویکھو نا ذرا، لہم مغفرت، ایک عربی دا مقولہ ہے، اندل امتحان یکرم الرجل او یوہان، امتحان وچ آدمی پاس ہو جائے تے عزت مل جاتی ہے، تے جے فیل ہو جائے تے پھر ذلیل و رسوا ہو جاتا ہے۔ ہن میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے طالب علم دا ربا دس رزلٹ کی نکلیا؟ فرمایا اللہم مغفرت۔ ادھر والے ہو، سامنے والے ہو، ادھر والے ہو، باہر والے ہو، اتنے والے ہو، تھلے والے ہو، لہم مغفرت۔ لہم، اچھا دسو جیڑا فیل ہو جائے انہوں کدی انعام ملے؟ اب بولو تو صحیح، جیڑا فیل ہو جائے انہوں کدی انعام ملے؟ اے انعام مل لگا جائے، لہم مغفرت و اجر عظیم۔
सारे साथी ए वो लोग जेड़े इस नबी उम्मीद पिछे लगे ने अल्लाह मकतूब तौरात वल इंजील ए ओ नबी जे अगे आया सी ए ओ सहाबा जे जिन्ना दे तज़किरे तौरात विच भी ने इंजील विच भी ने ए 26 सिपारे च आया सी इत्थे की है ओ ए ना सहाबा दे जेड़ा मुअल्लिम ते मुर्शिद है ना ए ओ मुर्शिद ते मुअल्लिम है अल्लज़ी यजिदूनहु मक्तूबन इंदाहुम फि तौरात वल इंजील ए जेड़ा मुअल्लिम मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ए दे चर्चे ते तज़किरे तौरात विच भी ने इंजील विच भी ने यजिदू सदके जावा नबी मेरे दे चर्चे तौरात विच भी ने इंजील विच भी ने नबी दे सहाबा दे तज़किरे तौरात विच भी ने इंजील विच भी ने इन्हां सारियां किताबां विच भी ने दस ओए दस ओ दस ते सही नबी मेरे नूं तौरात विचों कढ के वखा इंजील विचों कढ के वखा कुरान चो कढ के वखा मक्के चो कढ के वखा मदीने चो कढ के वखा वहाबियां दे सीने चो कढ के वखा जे नहीं कढ के वखा सकदा ते सिद्दीक फारूक नु तौरात ते इंजील चो कढ के वखा कुरान चो कढ के वखा जा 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 मक्के मदीने चो कढ के वखा बदर ते उहद विचो कढ के वखा ओ नबी दी कब्र विचो कढ के वखा वहाबियां दे सीने चो कढ के वखा कोई मां दा लाल कड के दिखा सकदा हुण अगे जनाब जरा रिजल्ट आउण लगे ध्यान फरमाया दे तुहाडे बच्चिया ने इम्तिहान दिता ना मैट्रिक दा ते ऐलान हो जाए कि कल नतीजा आउट होना है ते मापे बाजारां च अखबारां लभदे फिरदे ने मेरे पुत्र दा नतीजा होना है भावे खाली परचे दे के आ गया है चिट्टे कागज फड़ा के आ गया पजे फिर दिन जंग अखबार नहीं आया नवाए वक्त नहीं आया अज साडे पप्पू दा नतीजा होना सी मुस्तफा दे ताने फिल्मां दा नतीजा आउट होण लगा हुण जरा इधर कन लाया जे ते नजरां जमा लिया जे कुरान उते आवाज आउंदी है अल्लज़ीना यत्तबिगून रसूल नबीयल उम्मे यल्लज़ी यजदूनहु मक्तूबन इंदहुम फि तौरात वल इंजील यामुरहुम बिल मारूफ وَيَنْهَاهُمْ عَنِ الْمُنْكَرِ وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ ہائے فرمایا اگے کی ہے گل ذرا دھیان نال سن لے اللہ فرماندے نے وَيَذَرُ عَنْهُمْ إِسْرَاهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ गामों की वाले हो जरा तवज्जो फरमाया जे अल्लज़ीना आमनू बिही वअज़्ज़रू वनसरू वत्तबउ नूर अल्लज़ी उनज़िला माहू उलाएका हुमुल मुफ़लिहून ला कोई शक नहीं रह गया अल्लाह मैं तेरे कुरान तो सारे जहान नो कोल गमावा रब ने कोई तस्कीक नहीं रहन दिती किसे किस्म दा इश्काल बाकी नहीं रहन दिता फल्लदीन आमनु आखो सुभान अल्लाह फल्लदीन आमनु फल्लदीन आम ओ लोग जेड़े ईमान ले आए अल्लाह दे उते ओ दे मुस्तफा दे उते वत्तबउ नूर अल्लज़ी उन जिला माहू ते उन
نور نبی تے نازل ہویا نا قرآن یہ تعلیم ہی حاصل کی اس قرآن نو پڑھیا بھی یہ پیچھے بھی لگے وتا با نور اللہ دی کاموں کی والے ہو ارد گرد آن والے ہو پروانے ہو ذرا نوٹ فرمایا جے ایک مسئلہ ہو رال ہو جائے وتا با نور اللہ دی او لوگ جڑے اس نور دے پیچھے لگے یعنی اس قرآن دے پیچھے لگے اللہ فرما دے نے اولائے گا ہم المفلحون دو گلہ سامنے ہو رہی ہیں ایک تے وے کہ اونا کیڑیاں کتاباں پڑھیاں تے پھر وہ پاس ہو گئے مفلحون ہم مفلحون دا مانا فیل ہو گئے بولو مفلے ہون دا مانا ہے کامیاب اللہ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اور نہ طالب علمانو جیڑیاں کتاباں پڑھائیاں ذرا میں اودی وضاحت کر دے ایک ہور نہ مقام سناواں ذرا اور وضاحت ہو جائے اور سپارا پہلا تے چوتھا پڑھیا سی تے ہن میرا جی کردا ہے میں سپارا سنا دیواں اٹھائیاں ذرا وضاحت ہو جائے اب سن لو ذرا آواز آندی ہے ہو الذی ہو الذی رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین معلم محمد آیا صلی اللہ علیہ وسلم نے دو کتاباں پڑھائیاں قرآن تے اپنی حدیث بڑھائی میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تو لگ کے صدیقی خلافت تو لگ کے فاروقی خلافت تو لگ کے عثمانی خلافت تو لگ کے حیدری خلافت تو لگ کے اوے اج دیاں دیواراں تک اہل حدیثو تسی تے تواڈے وڈے کتاب و سنت دے عالم بردار رہے کتاب و سنت دے وفادار رہے اور برے صغیر دے اندر تواڈے اقابر تے اسلاف نے قرآن تے حدیث دے نظام دے نفاذ واسطے اپنے گھر بار لٹا لے اپنے بچے ذبح کرا لے کہ اس ملک دے اندر اس خطے دے اندر کتاب و سنت دا نظام آ جائے حکومت الہیہ دا قیام ہو جائے اور بالا کوٹ دیاں پہاڑیاں اتے شاہ شہید تے انہاں دے ساتھیاں نے اپنے گلے کٹوائے اس واسطے کٹوائے کہ ایک خطہ ایسا مل جائے جتھے اللہ تے اودے مصطفیٰ دی حکومت قائم ہو جائے اور میں پوچھنا تہاڈی 1400 سالہ تاریخ دس رہی ہے کہ تساں کتاب و سنت واسطے ساریاں قربانیاں دتیاں ساریاں محنتاں کیتیاں ساریاں مصیبتاں چیلیاں آج جو دور آ گیا ہے کہ انہاں لوکاں ول نسبت جمان والے اے اپنا نعرہ ہی بھل گئے نے اپنے اسلاف نو فراموش کر گئے نے اور اس ملک دے اندر اس ڈولے دے قدم تے قدم رکھ رہے نے جڑا ڈولا جڑا فرقہ جڑی جماعت اس ملک دے اندر کتاب و سنت دی بالا دستی نہیں چاہتی بلکہ فقہ حنفیہ دی بالا دستی چاہتی چینل یوٹیوب انشاءاللہ اوے آکھو انشاءاللہ آکھو جب تک اسی زندہ رہیں گے اس ملک دے اندر کسے فرقے دی فقہ نہیں آن دیواں گے اس ملک وچ اگر پھریرا لہرائے گا تے کتاب و سنت دا لہرائے ساڈیاں لاشاں دو فقہ حنفی آ سکدی ہے ساڈے جیندیاں جاگدیاں فقہ حنفی آ سکدی ہے میرا پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم
قرآن حدیث پڑھان آیا کسی دی فقہ پڑھان نہیں آیا. اسی کسی فقہا پاوے کروڑ فقہا ہوئے اونا دے اقوال نو شریعت من دے گج کے بولو من دے. امام ابو حنیفہ دے اقوال نو شریعت من دے. امام شافی دے اقوال نو شریعت من دے. امام احمد دے اقوال نو شریعت من دے. امام اسی مالک دے اقوال نو شریعت من دے. اسی 12-14 دے اقوال نو شریعت من دے. اسی 1,000,000,000 دے اقوال نو شریعت من دے. شریعت الیوم اکملت لکم دینکم اور شریعت مکمل ہو گئی ہے تے امنا دے لال تے مکمل ہو گئی ہے. بعد وچ جڑا وی آئے گا وہ باعزت تے ہے وے مکرم تے ہے وے محترم تے ہے وے صاحب احترام تے ہے وے صاحب عظمت تے ہے وے لیکن وہ دی بات شریعت نہیں ہو سکتی. شریعت قرآن نبی دا فرمان. اس واسطے اہل حدیث پھر سنو, میں پچھلے جمعے پنڈی بھی یہ کیا سی کہ شریعت چاہتے نے شریعت بل چاہتے. اے شریعت بل کوئی شریعت نہیں. اسی اس ملک میں شریعت چاہتے, اسی ہی چاہتے. میں دعوے نہ کہنا کہ اسی ہی چاہتے ہیں. جدا نہ شریعت ہو اسی ہی چاہتے. جدا نہ تسا شریعت رکھے اسی من دے. ساڈی تے لڑائی ہے, کوئی نویں لڑائی ہے. اور تسا ساڈے بھی چند مولوی اگواہ کر کے نال لا لے نے, انہاں دی مت ماری ہے تے سارے دی ماری گئی ہے. سنو اہل حدیث اس سازش نو کامیاب نہیں ہون دین گے. یو علمہم الکتاب والحکمہ وایو زگیہم گل سمجھ رہے ہو؟ ادھر والے وایو زگیہم. میرا نبی آیا تے مزکی بن کے آیا وایو زگی ہے. میرے وال سارے ویکھو گے پھر سمجھ آئے گی. وایو زگی ہے او پاک کرنا ہے. بولو وایو زگی ہے. ہائے قرآن میں قربان جاؤ. وایو زگی ہے 3 سال ابو بکر نہ رہا وایو زگیہم تے پاک نہ رہا. نہ پاک ہی رہا آنکھو نعوذ باللہ. اور 3 سال صدیق نہ رہا تے پاک نہ ہویا. جڑا آیا وایو زگیہم ہائے او کو 20 سال 18-20 سال میرا فاروق نبی دے نال رہا ہے. اسلام وچ رہا ہے. جمعہ نبی نال پڑھدا رہا ہے. نمازاں نبی دے پیچھے فاروق پڑھدا رہا ہے. حج نبی دے نال کردا رہا ہے. اج ستا وی ہے تے نبی دی قبر وچ نال ہی ستا ہے. اج ستا ہے تے صدیق وی نبی دی قبر وچ ہی ستا ہے. او میں پوچھنا وا جنہ زندگیاں نبی دے سارے تے گزاریاں مصطفیٰ دے دوارے تے گزاریاں آج انہوں نے قبروں میں سون واسطے جگہ ملی ہے مصطفیٰ دے مزار میں ملی ہے. وایو زگیہم اے نپاک رہ سکتے نے؟ بولو پھر سنو ایک اور انداز میں کہنا. آ کتاب پاک ہے. بولو آ کتاب پاک ہے. ایدہ نازل کرنے والا خدا پاک ہے. لیون والا جبرین پاک ہے. جنہ شہرہ چاہیے وہ شہر پاک نے. جڑا پڑھان والا معلمے وہ پاک ہے. تالے بھی لمی سارے وایو زگیہ وایو علمہم الکتاب والحکمہ قرآن اہم صاحب. ایک گل پوچھنا محبت پیار. 1.5 لاکھ طالب علم میرے مصطفیٰ دے مدرسے دا. پاکستان چ ایک ایسا ٹبر ہے وہ آندے نے 1.5 لاکھ چو 3 پاس ہوئے نے, باقی سارے فیل ہوئے. آکھو نعوذ باللہ. اوئے میرے نبی دی توصیف ہے کہ توہین ہے؟
یہ نبی دی تعریف ہے کہ نبی دی تنقیس ہے؟ یہ نبی دی عظمت ہے کہ نبی دی رسوائی ہے؟ یہ پیغمبر دی عظمت ہے کہ مصطفیٰ دی سبکی ہے؟ کہ 1.5 لاکھ وچوں 3 پاس ہوئے نا تے میرا رب ویکھو شاباش دے رہا ہے، معلم نو شاباش دے رہا ہے، معلم دیاں تعریفاں کر رہا ہے۔ کیوں کر رہا ہے؟ کہ سونیا توں جنوں نیڑے کر لیا، جیڑا تیرے نیڑے ہو گیا تو آپ منور تھا، تو انہوں بھی منور کر دیتا۔ کتھے لکھیا؟ آؤ میں قرآن سنو۔ پہلی گل تے سن لو کہ میرا نبی آیا بن کے سراج منیر۔ کی بن کے آیا؟ کتھے لکھیا؟ اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا ودائعا للہ باذنہ وسراجا منیرا۔ اے تینوں سراج منیر بنا کے بھیجیا ہے تے جنہ ساری زندگی اس چانن دے کول نگا دیتی ہے، اوے او ہنیرے چ رہنے، بولو او ہنیرے چ رہنے، سراج منیر بن کے آیا ہے۔ تو تے اگے وی مستفیض کیتا تے مستنیر کیتا ہے تے سارے طالب علم پاس نے۔ اچھی بولو، سارے طالب علم پاس نے۔ جے فیل آکھا تے نبی دے پلے کی رہ گیا؟ اور جہے استاد دے مدرسے دے سارے طالب علم فیل ہو جان، انہوں تے اگلے نوکری تو معطل کر چھڑ دے نے، ہاں؟ تے میرے نبی دے جے فیل ہو جاندے تے رب کیوں آندے؟ وضحا واللیل اذا سجا۔ رب تعریفاں کیوں کر دے؟ کہ تے رب فرما رہے نے صدقے جاواں، والنجم اذا ہوا ما ضل صاحب گم وما غوا وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحی۔ رب اس معلم دے تذکرے چرچے تے عظمت بیان کر رہے نے کہ تے اللہ پہ فرماندے نے میں صدقے جاواں اور میں قربان جاواں۔ میرے رب پہ فرماندے نے، ذرا قرآن تے سن لو نا، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رو فرائی۔ یہ جدے مدرسے دا رزلٹ ہی زیرو آیا، یہ اودیاں تعریفاں راپیا کرتا، اس تو ود کے میرے پیغمبر دی توہین کیے تے پیغمبر دی تنقیس کیے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، اس صحابہ دی دشمنی دے عوض وچ نبی نا بھی دشمنی۔ میں کتاب پڑھیے، توبہ، اللہ میری توبہ، وہدے چ لکھیا ہے جا کے جلاؤ لو یون دی ورگ گردانی کر کے وے۔ اے جدو محمد صلی اللہ علیہ وسلم وفات پا گئے تے 1.5 لاکھ صحابہ وچوں 3 مسلمان رہ گئے، باقی سارے مرتد۔ آخو معاذ اللہ، 3 کیڑے کیڑے؟ وہ ہے ساڈے اہل بیت نو کڈ کے، تے باقی 3 کیڑے؟ ایک سلمان، ایک ابو ذر، ایک مقداد۔ یہ 3 رہ گئے تے باقی سارے، توبہ اللہ میری توبہ۔ اے نبی دی تعریف کر رہے ہیں کہ تنقیس کر رہے ہیں؟ تے ساڈے مولا نام دے نے شاگردی جنانے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی۔ اوے ہوئے، شاگرد کیڑا ہی تے استاد کیڑا ہی؟ شاگردی جنانے پیارے دی کیتی
उमर सारी अंदर नजारे दे बीती नजारे दे बीती इशारे दे बीती मुहम्मद दे सोने दवारे दे बीती नबी दिया फौजा के तारा दे साथी रातां दे साथी नहारां दे साथी सफर हजरत ओ गारां दे साथी जिंदगी दे साथी मदारां दे साथी है नबी दे सहाबा दी जिन्ने कीती बदगोई ओ मुहम्मद दी नहीं ओ खुदा दी होई खुदा मुहम्मद दी होई ते अल्लाह दी होई एह जै कमीने नु मिलनी नहीं टोई जो नबी दे सहाबा नु मंदा सुनासी खुदा दी कसम ओ जहन्नम नु जासी जे मेरा पैगंबर मुहम्मद पाके ते सारे ताले विलम दी और जे मेरा मुहम्मद कामयाब है ते सारे ताले विलम दी बाबा शादी अल्लाह दी कबर नु ठंडे रखदे फरमांदे ने इन्ने को मैनू मिट्टी मिली ते मैं मिट्टी नु सुंघिया ते मिट्टी चो खुशबूवां दे हुल्लिया दिमाग मेरा मुअत्तर हो गया तबीयत मेरी खिड़ खड़ा गई ते लह नहा गई मैं आखिया नहीं मिट्टीए तू है मिट्टी है तेरे चो खुशबू क्यों दी ते अगो मिट्टी अपनी बोली विच जवाब दें दी आहा फरमांदे ने मिट्टी आंदी है बगुस्ता मन गिले ना चीज बुदम बगुस्ता मन गिले ना चीज बुदम वाले कल मुद्दत बागुल नशिस्तम जमाले हम नशी दर मन असर कर दे वगरना मन हम खाकम के हस्तम मिट्टी आंदी है वे साधिया आंदी है ते मैं मिट्टियां है ते मैं मिट्टियां लेकिन मुद्दते बागुल नशिजतम वे साधिया मैं कुछ दिन कुछ हफ्ते ते कुछ रातां मैं बाग विच फुलां दे कोल पई रहियां मैं है ते मिट्टियां लेकिन फुल दे कोल पई रहियां जमाले हम नशी दर मन असर गर्द वगरना मन हमा खागम के हस्तम बाबा जी दसना है चांदे ने और कमले ओ मिट्टी चांद दिन फुला कोल रवे ते फुल दी खुशबू मिट्टी च पैदा हो जांदी है अबू बकर सिद्दीक सारी जिंदगी नबी दे द्वारे ते गुजार दे ते अबू बकर सिद्दीक ते नबी दा रंग नहीं चढ़ सकदा रंग चढ़िया तदे अबू बकर तो सिद्दीक बनया रंग चढ़िया तदे उमर फारूक बनया रंग चढ़िया तदे उस्मान जुल्लुरैन बनया रंग चढ़िया तदे अली हैदरे करार बनया और रंग चढ़िया तदे बिलाल मेरा सैयदना बनया अजे रिजल्ट दा पता नहीं जे लगा ते मेरा जी करदा मैं कुरान दा एक होर मुकाम सुना देवा ताकि तुहानू होर जरा मसले दी वजाहत हो जाए सपारा दसवां निकल आया जे आवाज आंदी है वल्लज़ीना आमनू वहाजरु वजाहदु फी सबीलिल्लाह वल्लज़ीना आवौ वनसरु उलाइका हुमुल मुअमिनूना हक्का लहुम मग़फ़िरतुन व रिज़्क़ुन करीम अजय नहीं जे समझ आई
के तारे बिलों फेल होए के पास होए अज मसला इतने मुक जाना ते हल हो जाना है। ये सपारा दसवें और मैं पढ़ लगा सपारा बइया आवाज आती है इन्नल मुस्लिमीना वल मुस्लिमात आखो सुभान अल्लाह इन्नल मुस्लिमीना मेरे वाल ना वेखो कुरान वाल ते वेखो ना इन्नल मुस्लिमीना वल मुस्लिमात वल मुमिनीना वल मुमिनात वल गाने दीना वल गाने ताते वस्वाद गीना वस्वाद गाते वस्वाद रीना वस्वाद राते वल खाशीना वल खाशियात वल मुतसद्दीकीना वल मुतसद्दीकात वस्वाद मीना वस्वाद माते वल हाविजीन फरूजहुन वल हाविजाते वज्जा करीन अल्लाह कसीरा वज्जा कराते अगे की है ये नतीजा निकल लगा है अद्दल्लाहु लहुम मगफिरतन व अजरन अजीमा। तर्जमा सुनना जे इन्नल मुस्लिमीना वल मुस्लिमात वा कुरान मैं कुर्बान जावा तेनु पढ़िए ते सुनिए सीने ठर जा कलेजे ठर जा बेशक मुसलमान मरते मुसलमान आओ वल मोमिनाते मोमिन मरते मोमिन औरता वल कान दीना वल कान दाते रब दी बंदगी करन वाले मरते बंदगी करन वालियां औरता वस्वाद कीना वस्वाद गाते सच बोलन वाले मरते सच बोलन वालियां औरता वस्वाद रीना वस्वाद राते पिटन वाले मर्द ते पिटन वालियां औरता। रब्बा मैं किड़े पासे तुर पिया चंगा पला मैं मिंबर ते बैठाई मां वाड़ी जा वड़िया वा वस्वा बेरीना वस्वा बेराते मातम करन वाले बंदे मातम करन वालियां औरतां छुरी मार बंदे छुरी मार औरतां एह तर्जमा वस्वाबेरीना वस्वाबेराते सबर करन वाले मर्द सबर करन वालियां औरतां अगे अल्लाह फरमांदे ने वल खाशीना वल खाशियाते रब को डरन वाले मर्द डरन वालियां बीबियां वल मुतसद्दीकीना वल मुतसद्दीकाते व सदका करन वाले सहाबी सदका करन वालियां सहाबणा हाय वस्वाए ना वस्वाए माते रोजा रखन वाले सहाबा रोजा रखन वालियां सहाबना अगे की है वल हाफिज़ीना फरूजा होना वल हाफिज़ और टिब्बी बाजार दे माल नु सुनना चाहिए वल हाफिज़ीना फरूजा होना वल हाफिज़ाते अपनिया हिफाज करन वालियां बीबियां हिफाज करन वाले मर्द वज़ाकरीन अल्लाह कसीरा वज़ाकराते ज्यादा अल्लाह नु याद करन वाले मर्द ज्यादा याद करने वालियां बीबियां अल्लाह नबी दे ताले बिलम ने उस मदरसे दियां तालिबात ने नबी दी अज़वाज ने ते मुस्लिमात ने ए नादा नतीजा की निकलिया पास होए ने के फेल होए ने फरमाया अद्दल्लाहु लहुम मगफिरतन व अजरन अज़ीमा। جس پیغمبر تے اللہ کتاب اتاری آ اودے تے کروڑاں رحمتاں نازل فرما وقت بڑا ہو گیا سوادا